ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ ٻیڑے غرق تھی ڳئن اوئے دوستو، ٻیڑے غرق تھی ڳئن۔ میݙی بیوی میکوں چھوڑ کے ٹر ڳئی اوئے۔ او کݙے ٹر ڳئی اوئے؟ بکواس نہ کر اوئے۔ بیوی اگر راتیں 1 وڄے تہاݙے کول سیب منگدی ہے، اوکوں راتیں 1 وڄے کیلا ݙیو اوئے۔ دوستو، بیویاں نی لبھدیاں، دوستو، بیویاں نی لبھدیاں۔ بیوی جیڑھے ویلے چھوڑ کے ٹر ونڄے نا، ایویں لڳدا ہے جیویں کوئی گردہ کڈھ کے گھن ڳیا ہووے۔ اوئے، بیویاں نی لبھدیاں۔ بیویاں نی لبھدیاں۔ دوستو، ماء پیو لبھ پوندا ہے، بیویاں نی لبھدیاں۔ سیاݨے سچ آہدن، بیوی دی دعا جنت دی ہوا۔ دوستو، بیوی دے پیراں تلے جنت ہے۔ اوئے ایہا بیوی ہوندی ہے جیڑھی 9 مہینے خاوند کوں ڈھڈ اچ رکھدی ہے۔ اوئے دوستو، ڈھڈ اچ رکھدی ہے۔ دوستو، اوئے دوستو، ماء پیو لبھ پوندا ہے، ماء پیو لبھ پوندا ہے۔ دوستو، بیویاں نی لبھدیاں۔ دوستو، بیویاں نی لبھدیاں۔ اے میری ماء فوت تھئی ہے، محلے دی ہر عورت آ کے آکھے، پتر نہ رو، میں تیݙی ماء ہاں۔ اے میری پھپھی فوت تھئی ہے، محلے دیاں ساریاں عورتاں آئین، میݙے سر تے ہتھ رکھا نے، ممتاز نہ رو، میں تیݙی پھپھی ہاں۔ اے میری بیوی میکوں چھوڑ کے ٹر ڳئی ہے، کہیں میݙے منہ چ آ کے نہیں مترا۔ اوئے منافق دوستو، منافق دوستو۔ دوستو، دوستو، میری بیوی میکوں آہدی ہئی، میکوں طلاق ݙے چا۔ میں آکھیا، 2 کلو آب گھن چا، طلاق نہ گھن۔ اوئے راتیں 2 وڄے آب چوپݨ آلی کݙے ٹر ڳئی ہیں؟ اور رات دے 2 وڄے انجوائے کراوݨ آلی کݙے ٹر ڳئی ہیں؟ دوستو، میری بیوی میکوں آہدی ہئی، میکوں گھر پچا۔ میں اوکوں ہفتہ گھر نہیں پچایا۔ میں ہک وار گھر آیا، میں تے غصے تھی ڳئی ہے، میں تے ناراض تھی ڳئی ہے۔ میکوں آہدی ہئی، ہفتہ تھی ڳئے میں تیکوں آکھݨ لڳیا، میکوں گھر پچا، گھر پچا، میں تیں تے ناراض ہاں۔ میں آکھیا، کیوں ناراض ہیں؟ آکھیا، میں جو تیکوں آہدی رہی ہاں، میکوں گھر پچا، گھر پچا۔ ممتاز، جݙاں میں مر ویساں نا، میں تیکوں بتی دھاراں نہ بشکیساں۔